پل 13 ہے جیڑھی ڈی جی کنال، اوندے پل دے اتے لوک کھڑن تے ٻہوں سارے، تے کہ متاں کوئی بندہ لڑھدا آیا ہوئے، کوئی ٻال، کوئی عورت، کوئی لڑھدی آوے، تاں اوکوں ول ریسکیو کروں۔ اے سامݨے لوک کھڑن تے ریسکیو کرݨ دے کیتے، تے کہ متاں کوئی بندہ لڑھدا ہویا آ ونڄے تے اوکوں اتھوں ریسکیو کروں۔ السلام علیکم، میں سلیم سرمد، تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ اڄ سویرے میں ویڈیو بݨیندا نام، ولاگ بݨیندا نام، تاں میکوں راشد بزدار ݙسیا کہ ڈی جی کنال دے وچ اے سکھ سرور ویندے پئے ہن زائرین۔ سکھ سرور جیڑھا میلہ لڳدے نا، اوندے اتے چوٹی دے زائرین ویندے پئے ہن، ٹرالی دی ٹرالی انہاں دی پوری نہر اچ ونڄ پئی ہے۔ تے اے واقعہ حادثہ تھیندا پئے، اے ہدیانے والا جیڑھا پمپ ہے، اے چوٹی کنے نکلی جناح ایئرپورٹ روڈ توں ولا ڈی جی کنال تے ونڄ چڑھدی یا سڑک۔ اے ہدیاݨی جیڑھا پمپ ہے، چوندے والی بٹھی کری سݙیندی ہے جا، چوندے والی بٹھی۔ تے اوں جا دے قریب ہدیاݨے والے پٹرول پمپ دے سامݨے زائرین دی بھری ہوئی ٹرالی نہر وچ ونڄ پئی ہے۔ تے چار بندے، جیویں میکوں اطلاع ملی ہے ریسکیو دے ذریعے کہ چار بندے جاں بحق تھی ڳئے، انہاں کوں کڈھ تے گھدا ڳئے، لیکن او ایکسپائری تھی ڳئے، جاں بحق تھی ڳئے۔ تے 16 بندے کوں زندہ کڈھ گھدے نے، ریسکیو کر گھدے نے۔ تے باقی تمام افراد دی تلاش جاری ہے۔ اڄ دی اے بری خبر ہے، افسوسناک حادثہ پیش آئے۔ تے اے جیڑھا نا ہدیاݨے والے پمپ دے سامݨے چوٹی دے زائرین دی ٹرالی نہر دے وچ ونڄ پئی ہے۔ تے فوراً ہی حادثے دے بعد ریسکیو ٹیماں ہن، او موقع تے پہنچ ڳئن۔ چوٹی تھاݨے دی پولیس موقع تے پہنچ ڳئی ہے، ضلعی انتظامیہ موقع تے پہنچ ڳئی ہے۔ تے چار جیڑھے بندے او جاں بحق تھی چکے ہن۔ ٹرالی دے وچ عموماً زیادہ تر چھوٹے ٻچے ہوندن یا عورتاں ہوندیاں، تے جیڑھے کہ تقریباً تیراکی نہیں ڄاݨدے، اور نقصان بہت بڑا تھئے اور مزید نقصان، جانی نقصان دا اندیشہ ہے۔ اللہ کرے زیادہ کنوں زیادہ لوگوں کوں ریسکیو کر گھدا ونڄے، زندہ کڈھ گھدا ونڄے، تے باقی تلاش جاری ہے۔ تے ایں ٹائم پل 13 تے وی بڑا رش ہے، لوگ بڑے کھڑن تھئے، کیونکہ اپݨا اتھوں کنے پوری نہر ایئرپورٹ روڈ کنے، چھاوݨی کنے، جتھاں واقعہ حادثہ تھیندا پئے، اتھوں کنے ریسکیو اپݨا سروس شروع ہے، ریسکیو کریندے پئن۔ تے اتلے تاݨی پل 13 تاݨی رش ہے۔ اے لوگ تساں ݙیکھ گھندو، بڑا کراؤڈ ہے۔ اے بڑا افسوسناک حادثہ پیش آئے۔ حادثے دی سی سی ٹی وی فوٹیج ہے، او میں نال اٹیچ کریندا پیاں، اینڈ they وچ تساں ݙیکھ گھنسو کہ حادثہ کیویں پیش آندا پئے۔ کھڑا رہ، کھڑا رہ، کھڑا رہ۔ اے کو بال لڳی ہوئی ہے، دے دے پڑے۔ کتھاں ہے ٹریکٹر، کتھاں ہے؟ کتھاں ہے یار؟ اے او ہے۔ اے گول والا کچھ تو ہی گھوم رہا ہے۔ اے چھوڑا رکھے پہ جام حدیث سے۔ کر پہ نہ اٹھا۔ بس یہ تو۔ تو اگر پین جو کتے، انگو مر کٹی، چمبا بلا اندر بلا نے، نہر نے چت سے، بلبل خشتا کر۔ ٹریکٹر آیا تے کائنی۔ ہݨ آندا پیا۔ ہݨ کار دے پچھوں آندا ہے۔ دھکا گاݙی ٹپی ہے، ٹریکٹر ٹپے۔ دھکے دے پروں چوے نا۔ دھکے کوں ݙیکھ کے بریک مارے پلے۔ ہاں۔ اے تھرا اپݨا ڈرائیور ہے۔ اے واہ، اے بھرے میں بنایا نہیں سکا تھا۔ وہ فوجی آئے رکھتے ہیں، وہ ہوندا۔ چیک۔ اے بلا، کچھ نہیں۔ بیا مت کے مزے اندر اچ۔ ٹریکٹر ایسی آندا پئے۔ ٹریکٹر آندا پئے۔ اے ٹریکٹر آندا پئے۔ ہاں۔ اور ݙکھائے۔ ہل ہے۔ ہل ہے۔ کوئی بندہ ݙٹھے ٻاہروں؟ بچے؟ کائنا، سارے وچ۔ ہیں؟ سارے وچ۔